السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے جی سنگت؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لالا پردیسی۔ اڄ دانش بھائی ہوݨی جی کم تے ہن تے بقایا اساں آئے کھڑے ہیں اپݨی سائیڈ تے کم تے، ݙیہدے پیو پچھاں ماحول۔ اے مولوی صاحب بھی کھڑے ہن میرے نال، کھاݨا چائی کھڑے ہن۔ تے بقایا ڄلدے ہیں کم تے۔ پچھے ݙیسو حال ویلا، سب خیر ہے، ٹائٹ ہو۔ سنگت تہاکوں اتھوں the view ݙکھاواں۔ سنگت، اے اتھوں the view ہے، اے ساݙی سائیڈ دی لک ہے پئی۔ بقایا لیبر آئی کھڑی ہے، اے لیبراں کھڑیاں تھیاں۔ اے پارکنگ ایریا ہے سامݨے۔ اے مولوی صاحب کھڑن تے، مولوی صاحب ݙیسیں حال؟ کیویں طبیعت صحت؟ اچھا۔ اچھا۔ کتنے بندے چاتے نے؟ اڄ ول توں روم ویندے پیو؟ چلو اللہ خیر۔ اللہ اللہ بہتریاں کریسی۔ بقایا کوئی دل دا حال ویلا ݙیسے۔ اچھا، کیویں؟ ہاں، دبئی دل سے لڳا پئے۔ چلو چلو، کیا ہی بات ہے۔ سنگت۔ سمدا۔ ہاں، بقایا سکون کرݨے مولوی۔ اچھا۔ یقین کر مانا جذاب بݨ ڳیا نا۔ بقایا پردیسی کیا زندگی ہے؟ پردیسی لوک ہیں، جتھے تیرا دل کیتا تیرا لا ݙتا بابا۔ شالا کوئی پردیسی نہ تھی۔ کوئی پردیسی نہ تھی۔ آئے ہوئے مولوی، مولوی ڳالھ ہے تیری ڳالھ۔ مولوی باقاعدہ ہوٹل والا ویو ݙکھے جا، ہوٹل والے پاسے گھومے جا، وݙے ہوٹل والے پاسے۔ آئے واہ۔ نظر آندا پئے؟ ہاں۔ ہاں۔ سنگت کوں ݙسیسے بابا ہوٹل ہے۔ اے ساری سائیڈ ہے۔ مولوی ٻیا ݙیسے آ۔ مولوی تھائیں بند کرے۔ ہیں۔ مولوی ناشتہ کیتے وے؟ جی ہاں، کیتے۔ صحیح، ناشتہ اڄ کیتی ٻیٹھے ہیں؟ واہ بھائی واہ۔ سنگت ݙیہدے پئے وے۔ ہݨ ناشتہ کیتے، سارے ناشتے the time تھئے۔ ناشتہ کر کے تے ہݨ ہی تھئے ہیں۔ ݙے حال ویلا۔ اے اتھوں the view ہے سنگت۔ اے سمندر تے کم کرݨے۔ سورج نکلا کھڑے ماشاءاللہ۔ بدل بݨے کھڑے ہن ہلکے ہلکے۔ اے سوئمنگ پول بݨدا پئے۔ بس ہݨ کم تے وینے۔ مولوی ݙیسیں حال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دھپ تے چس آندی انہاں ݙینہاں نا۔ انہاں ݙینہاں تاں خوشی دے موسم ہوندن سارے واسطے۔ پاکستان ول تاں چس کائے نہیں، بقایا ہلکی ہلکی سردی ہوندی ہے صبح۔ تے صحیح ہے موسم ماشاءاللہ، فی الحال بڑا پیارا کم کرݨ دے ݙینہہ ہن بابا اے۔ اڳوں تاں ول گرمیاں شروع تھی ویسن۔ بقایا ݙیسو کوئی حال تساں۔ ساݙا دا حال ویلا ایہو ہے، کم، روم، کم، روم۔ باقاعدہ سوچیندے ہوسو یار، اے ٻاہر نہیں ویندے گھمݨ پھرݨ۔ سنگت تہاکوں پتہ، مزدور بندے ہیں، محنت ہی کریندے پئے ہیں، یوٹیوب تے محنت کریندے پئے ہیں، ڈیوٹی وی ٹائم ݙیندے پئے ہیں، ڈیوٹی تاں لازم کرݨی ہے نا۔ بقایا دلاور بھائی وی ڈیوٹی تے ڳئے ودے ہن، دانش بھائی، اڄ ول میں کیمرہ چا آیاں، میں کہ میں سنگت کوں اپݨی سائیڈ دا ماحول شول ݙکھیساں۔ باقاعدہ ساری سنگت دا اے سائیڈ دا ماحول ہے پیا۔ پچھوں ویو چیک کرو، سمندر ہے پیا، نال اے ہوٹل تے کم کرینے اساں، ہوٹل دی پارکنگ وغیرہ بݨدی پئی ہے، اتھے کم کرینے۔ سنگت مولوی ستا پئے، اے لمبا تھیا پئے مولوی صاحب، مولوی لمبا تھی ڳئے۔ مولوی کوئی شعر شور سݨا سنگت کوں یارا۔ کوئی مار یار شعر یار، کوئی چنڳا مار مولوی۔ ݙکھی نہ سݨاویں، کوئی محبت والا پیارا پیارا شعر سݨا۔ ݙکھی نہ سݨاویں۔ کوئی میرے دل دا حال نہ ڄاݨے او ربا۔ بس۔ ہاں سنگت، ݙیہدے پیو، جنگل وچ ویندے پئے ہیں۔ اے ہوٹل کھڑے وے تے بقایا تہاکوں جنگل دا ماحول ݙکھینے۔ دوست ٻئے ٻیٹھن، ذرا جنگل دی چس چینے تھوڑی جئی۔ یہ دوست بیٹھے ہیں۔ ہاں، ایہو جنگل ہی ہوندے۔ فلم وچ ایہو جنگل ہوندے نا۔ اچھا، مولوی چیک کر۔ ہاں سنگت، یہ دوست بیٹھے ہیں۔ کدھر سے ہو بھائی آپ؟ میں بھائی فیصل آباد، پاکستان۔ پاکستان سے ہو۔ آپ کدھر سے ہو؟ بھائی میں انڈیا، حیدرآباد سے ہوں۔ حیدرآباد سے ہو۔ آپ کدھر ہو؟ انڈیا، حیدرآباد۔ ادھر حیدرآباد۔ ہاتھ ہلاؤ، سب کیمرے میں آپ کو دیکھ رہے ہیں۔ یہ بھائی کدھر سے ہو؟ کدھر سے ہو آپ؟ گوجرانوالہ، ملتان، آؤ، وہ پاکستان۔ اے سنگت پلاٹ دی کٹائی تھیندی پئی ہے۔ اتھاں کو ݙیہدے پئے ہوسو۔ کھجیاں کھڑیاں ماشاءاللہ۔ اے مولوی صاحب انجوائے کریندے ودن۔ ساݙا پاکستان کوئی پردیسی نہ تھیوے۔ جی اے مولوی، جی اے مولوی۔ دیکھ رہے کٹائی ہو رہا ہے۔ گاڑی پہ کٹائی کر رہے ہیں بھائی۔ پاݨی پیوݨ، پاݨی۔ اچھا، پاݨی، پیاس لڳ ڳئی ہے۔ پاݨی پیوݨ ویندے پئے ہیں۔ مولوی صاحب کوں پیاس لڳ ڳئی ہے بابا۔ اچھا۔ سویر دے ودے، خوار تھیندے ودے۔ خوار تھیندے ودے۔ سوہݨا پاکستان ہے، خوش ودے ہاسے۔ اتھاں خوار آ ڳئے ہیں۔ خوار تھی ڳئے۔ مولوی خوار تھیسو تاں پیسہ بݨسی، خوار تھیندے بندہ ول پیسہ بݨ آندے۔ پیسے تے کیا کریسو یار جی، خوار تھی ویندے کول اچھے۔ ساݙا پاکستان دا ہے۔ جیویں سیویں ہے، عزت تاں ہے۔ ہاں، اے تے بابا 70، 80 ہزار بھیجے نا، لوکاں کوں پتہ لڳدا ہے میں مولوی 70 ہزار بھیجا ہے۔ ہاں۔ اتھے توں مرے 20 دے تے کوئی نہیں کھڑیندا۔ کوئی نہیں کھڑیندا۔ ول اتھے 80، 90 ہزار تاں بھیجیندا کھڑے نا۔ ایہو تنگ ہے تھوڑا، ہیں۔ ہاں۔ پچھلے سکھے ہن، کیا نہیں پچھلے سکھے؟ سکھے ہن۔ ول سمجھا کر۔ مولوی کوں سئیں تریہہ لڳ ڳئی، اساں وینے پاݨی پینے، مولوی صاحب ہوݨی تے کٹھے۔ چاہ تاں پلیسیں اڄ کوئی نہ۔ اے ساری اپݨی کاراں ہن۔ ہاں، اپݨیاں کاراں ہن۔ کاراں ݙکھا یار، اے ساری اپݨی کاراں ہن۔ اساں آکھے چلو مڑا آنڈو انہاں کوں، اے غریب لوگ ہن۔ غریب لوگ ہو نا آپاں۔ اے غریب ہن، اساں آئے ودے کما کے انہاں کوں ݙینے پئے ہیں۔ اچھا۔ انہاں چوں 1%، 2% اساں گھنے، 3% انہاں کوں ݙے ݙینے اساں۔ صحیح ہے، صحیح ہے۔ اساں نہ ہوں تے کتھاں انہاں کول۔ ہاں، اے سئیں کشتیاں کھڑے ہن ہوٹل دے ٻاہر۔ چیک کرو، لیبر کم کریندی پئی ہے۔ مولوی صاحب او گپ شپ لائی کھڑے ہن دوست نال۔ بقایا چس اچ پوری سنگت، پودے لڳدے پئن۔ تے اے کم ہے ساݙا، جیڑھا تہاکوں ݙکھائے سے سارا ݙینہہ۔ ساجد کوں مس کریندے پئے، ساجد طبیعت خراب ہے۔ ساجد کوں ٻہوں زیادہ مس کریندے پئے سنگت۔ ساجد بھائی بیمار تھئے پئن، اللہ پاک انہاں کوں صحت ݙیوے، انہاں واسطے دعا کریسو سارے دوست جیڑھے جیڑھے ساݙے چینل کوں ݙیہدے پئن۔ دوست چیک کرو، کیسا پیارا ویو آندا پئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙو بھیݨاں دا ویر میں تے ماں دی اکھ دا تارا سی۔ جد میں پردیسی ہویا سی تے رویا ٹبر سارا سی۔ جد اوہدے پنڈ توں مڑیا سی تاں کھڑی سی او وی موڑ تے۔ میتھوں ملݨے دی ہمت نہ ہوئی، میں دوروں ہی ہتھ جوڑ تے۔ پر اڄ وی چیتا بھلدا نی، اکھاں بھر کے کھڑی کھلوتی دا۔ جے ڈھڈ نہ ہووے، کوئی نہ رووے، اے مسئلہ سارا۔ روٹی دا۔ جے ڈھڈ نہ ہووے، کوئی نہ رووے، اے مسئلہ سارا روٹی دا، اے مسئلہ سارا روٹی دا۔ اے بکھ وی کیسی چیز ربا، بندے نوں پڑھنے پا دیندی۔ جے آ جاوے کتے آئی تے راجے توں بھیک منگا دیندی۔ اے دنیا بھڄی پھردی آ، زندگی چ بڑیاں تھوڑاں نے۔ بندہ تے مکدا مک جاندا پر مکدیاں نہ۔ ہاں سنگت، ٹائم تھی ڳیا جی، کم کریندے رہ ڳئے، ول تھوڑا بزی رہ ڳئے ہیں، ول تہاکوں مطلب جواب وغیرہ نہیں سے ݙے سڳے، تہاݙے نال گپ شپ نہیں لڳ سڳی۔ تے بقایا ٹائم تھی ڳیا جی 5:30 دا، بقایا 1.5 گھنٹہ رہ ڳئے چھٹی چوں، بس ول روم تے ویسوں۔ تے بقایا کم شم چنڳا ہا۔ ہاں، الحمدللہ، الحمدللہ۔ بقایا سب خیر ہے۔ جی ورے پہاڑی بݨی کھڑے سوئمنگ پول دی۔ یہ سوئمنگ پول ہے، اور یہ پہاڑی ہے۔ یہ دوست پودوں کو پانی لگا رہے۔ ہاں، ݙیہدے پئے وے تساں بقایا سائیڈ the view ݙیکھو، اے سائیڈ تے کم تھیندا پئے۔ مشیناں چلدے پئن، شور ہوسی، آواز کائنا آندی پئی اس توں، کوئی دوست پاݨی لیندا پئے۔ اے سائیڈ the view ہے، لوک کم کریندے پئن، بقایا ماحول ہے۔ پہاڑی چیک کرو، پہاڑی کیسی پہاڑی بݨی کھڑی ہے، سوئمنگ پول واسطے پہاڑی بݨائی نے۔ ایندی بیک سائیڈ وی تہاکوں ݙکھینا۔ پر پہاڑی the back side ہے، اے پہاڑی ہے، اے دوست سامان کنڈیندا پئے۔ ہاں سنگت، سمندر چیک کرو۔ سمندر تاں میں کہ دوستاں کوں ݙکھاواں، قریب کیمرہ گھن کے آیا، قریب چیک کرو، ویو چیک کرو، سورج غروب تھیندا پئے، پاݨی ݙیکھو، پاݨی لہراں مریندا پئے، سنگت پاݨی لہراں ماری پئے۔ ݙیہدے پئے وے، بقایا چھٹی the time تھیوݨ والا ہے، ادھا گھنٹہ رہ ڳئے۔ بس ول پچھے گݙی کول ڄلسوں، ویڈیو بݨیسوں باقاعدہ۔ اللہ خیر کرے، ݙکھا، ݙکھا، سنگت کوں ݙکھا صاحب۔ سنگت چیک کرو، ویو چیک کرو۔ ݙکھا خان، کیمرہ گھما خان، سارا گھما، سارا سردار۔ او آ ڳئی۔ ݙے حال خان۔ ٹھیک ٹھاک جانی، توں ݙے حال خان۔ سارا ݙینہہ انجوائے کریندے رہ ڳئے۔ اچھا، ویڈیو کیویں؟ بس سائٹ آؤٹ تے یہ خان۔ صبح آئے کم دے، انہاں کے سائٹ آؤٹ ہے۔ پچھے وال موبائل کوں لڳے رہ ڳئے خان تیرے سامݨے سارے جوار۔ ہاں، چلو وقت ٹائم پاس تھی ڳئے۔ ہاں، شکر ہے، شکر ہے اللہ۔ چلو کوئی نہیں، ٹینشن نہ گھن، اللہ روزی ݙیسے خان، مسئلہ نہیں۔ ہاں، اے سوچ، انجوائے کرݨی ہے خان زندگی کوں۔ آخری لالے کوں سورج ݙکھا ݙینے والا، اے سوچ۔ بھائی ہݨ ݙیکھو دانش بھائی۔ ہاں، اے سوچ، آخری، آخری ویو ہے خان، آخری۔ ٻݙے نہیں کیا؟ ہݨ آہدے او پاݨی آہدے ونڄو اتھوں اللہ، پیسے پورے تھی ڳئے تہاݙے۔ بڑا تیز ہے خان اڄ۔ ہاں، چڑھیا پیا اڄ خان۔ چڑھیا پیا۔ اوکے ٹھیک ہے، لو you ہو ڳیا۔